हाय माय फ्रेंड्स, अस्सलाम वालेकुम मेरी प्यारी बहनों, मेरे प्यारे भाइयों को ज़ारा क्वीन की तरफ से सलाम, नमस्ते, सत श्री अकाल। आज मैं आपको एक ऐसी मेडिसिन से तारीफ करवा रही हूँ कि शायद आपने देखा होगा, शायद आपने नहीं देखा होगा। ये मेडिसिन जो है वेट वर्ल्ड्स के कंपनी का है, और ये जो है इसकी जो जिस मुल्क में बनती है, ये लंदन के मुल्क में बनती है, यूके मुल्क में बनती है। और इसके फ़ायदे मैं आज आपको बता देती हूँ कि इसके क्या फ़ायदे हैं। ये जो है ये खालिस हल्दी से बना हुआ है, और इसमें अदरक और काली मिर्च और एंड लेमन के छिलके जो है इसमें, जो ये फूड सप्लीमेंट है, और ये जो है नेचुरल चीज़ों से तैयार किया गया है, जैसे नेचुरल फूड, जैसे नेचुरल चीज़ों से बना हुआ है। और इसमें जो है इसमें विटामिन सी, ये विटामिन सी का जो आप अगर आप लोग हर रोज़ इस्तेमाल करोगे तो यकीन करो इससे स्किन प्यारी होगी आपकी, इससे आपके बाल अच्छे होंगे, इससे आपकी जो है विटामिन सी जो है सबसे पहले मैं आप वाजे कर दूं, विटामिन सी हम क्यों लेते हैं। विटामिन सी इज़ इम्पोर्टेड फॉर योर बॉडी, फॉर योर लाइफ, बिकॉज इफ़ यू टेक सम मेडिसिन, सो यू कैन मिक्स दिस अदर मेडिसिन, यू कैन ईट विटामिन सी, बिकॉज those are both of is good result and give you good result for your body. तो मेरी प्यारी बहनों भाइयों, ये मर्द के लिए भी है, औरतों के लिए भी है। ये जो है हम जब जैसे मेडिसिन लेते हैं, कोई भी मेडिसिन, जैसे भी स्पेशली विटामिन डी जो है, स्पेशली विटामिन डी जो हम खाते हैं, अगर हम विटामिन डी के साथ विटामिन सी को शेयर करके खाएं, तो बिलीव मी उसका जो है विटामिन डी का जो असर है वो डबल हो जाता है, उसमें रिजल्ट बहुत अच्छे मिलते हैं। इससे तुम्हारी स्किन अच्छी होगी, इससे तुम्हारी आंखें प्यारी होंगी, इससे तुम्हारे जो है क्या कहते हैं तुम्हारे बाल प्यारे होंगे, तुम्हारी नेचुरल, तुम्हारी जो है तुम्हारी हेल्दी लाइफ जिसको कहते हैं। तो उम्मीद है कि आपको ये मेडिसिन पसंद आएगा, और मैं आपको दिखाती हूँ कि ये जो है इसको पानी के साथ नहीं खाना है, इसको जो है आपने, और इसको निगलना भी नहीं है, इसको चुभाना है, दांतों के नीचे चुभाना है। बहुत मज़े का है, और ये 3 महीने तक आपने खाना है इस मेडिसिन को। गौर से देखें, ये जो है वेट वर्ल्ड्स टर्मेरिक गोमिंस, अभी मैं इस वीडियो के नीचे जो जहां पे लिखते हैं वीडियो के नीचे, वहां पे मैं ये कंपनी का नाम, जो साइट है जिस साइट से आप खरीदना चाहते हो, एंड मैं आपको एक पिन कोड भी दूंगी। और जब आप उस साइट पे आप क्लिक करोगे, जैसे गूगल में जाओगे, तो उस पर ये वाजे ऊपर आ जाएगा, ये मेडिसिन वेट वर्ल्ड्स के नाम से जो है। तो आपने क्या करना है, आपने जो भी मेडिसिन ख़रीदना है उसी कंपनी से, जैसे आप वेट वर्ल्ड्स को लगाओगे कंप्यूटर पे, तो सामने आएगा बहुत ही अच्छे अच्छे टेबलेट्स हैं। मैं क्या बताऊँ, इनकी कंपनी बहुत ही पॉपुलर कंपनी है, वेट वर्ल्ड्स के नाम से है, बहुत ही प्यारा प्यारा सा है, बहुत ही, एंड दिस इज वेरी पावरफुल टेबलेट, एंड बिकॉज आई शो यू, लुक एट दिस। तो बहुत ही मजे का है, आप लोग इसको क्या कहते हैं, आपने ये 3 महीने खाना है, क्योंकि इसका जो आप, अगर आप इसका रिजल्ट देखना चाहते हो, इसका आपने 3 महीने खाना है। इस कंपनी वेट वर्ल्ड्स के जो जिस जितने भी मेडिसिन है, फूड सप्लीमेंट है, सारे सब्जीजात से बने हुए, सारे
जो है नेचुरल फूड जिसके रंग है वो इसमें इस्तेमाल हुए, जो नेचुरल जैसे लीमू का रस, लीमू के छिलके में जो विटामिन सी है इसमें मिलाया गया है। तो आप लोग कर सकते हो कि 3 महीने इसको खाना है मेरी प्यारी बहनों, मेरे प्यारे भाइयों। और ये जो है जो छोटे बच्चों के लिए नहीं है, ये 18 साल उम्र जिनकी है ना उससे ये लोग शुरू कर सकते हैं, तुम लोग शुरू कर सकते हो जिसकी उम्र 18 साल है। अंडर एज जैसे टीन एज जिसको कहते हैं वो लोग नहीं खा सकते हैं, वो बच्चे नहीं खा सकते, लेकिन 18 साल की उम्र के बाद आप सब लोग खा सकते हैं। वट एवर इट्स नॉट प्रॉब्लम एंड दिस इज वेरी टेस्टी एंड यू कैन ईट विदाउट वाटर ऑल्सो। और उम्मीद करती हूँ कि आपको मेरा ये वीडियो पसंद आया होगा। तो अभी मैं फारसी में बात करूँगी, तो पहले मैंने सोचा उर्दू में बात करूँ, अभी मैं फारसी में बात करूँगी। سلام خاروی گلما براروی گلما ما که هست ما امروز ما امی کشمو را معرفی کده بودم، امی شرکت ویت ورلدز کی هسته، ما ای را که نشان بدم ای ویتامین سی هسته، داخل از ای زنجفیل هسته و مرج سیاک هسته و زرچوبه که هست، ما موتر که گفتم امنا که مرض تیرور داره یا مرض پی سی او داره، مرض زنانه کلن که هست از زرچوبه ای خدر خوب است، درد را کم میکنه و که هست درد پیریورز را کم میکنه مثال. و ویتامین سی که هست باید مثال شما دیگه دوایا مخورین، برای همه انسان ها دوایا مخوره، بدون دوا این وقت هیچ کس زنده نیست، همه زوری دوا زنده ای باور کنو یکان وقت فکرنو خیلی جالب است، ولی دوا مهم است، نیاز داره بدن، ویتامینا نیاز داره بدن آدم. اگر مو ویتامینز نخری مو انرژی از کجا پیدا کنی؟ مو اگر ویتامینز نخری مو زندگی نمیتنی، مو اگر ویتامینز نخری مو یک قدم را گشته نمیتنی. ویتامینز خیلی مهم است برای بدن. و ای که هست زرچوبه، ما که متر که گفتم زرچوبه ام لاغر کننده هست، ای گولی که هست ام لاغر کننده هست و داخل از این سیامورج است، متر که مورج سیاکی میگه مرج سیاکی هست فوق العاده برای امونا که خونکی داره یا امونا که کم خونی داره. میدانین که مرج سیاکی هست برای خون، خونم خیلی خوب است. و زنجفیل ایسی چیز او ترسته که ام شما را لاغر میکنه، ام ویتامین های شما کامل میکنه در بدن شما. و دویم که هست عزیزای دل ما، هر کس که دوایا میخوره whatever که هر کدام دوایی خوردی، مهم نیه ایره دوایی مخوری، هر دوا که خوردین در نیایشی باید ویتامین سی بخورین، چرا که ویتامین سی کمک میکنه او تمام دوایا را جذب میکنه. بدون ویتامین سی گولی دیگه دوایا تاثیر نمیکنه، مثال ویتامین دی، مثال ویتامینای دیگه. باید مثال یا تو مریض هستی دوای یا یک مشکل داره از طرف دکتر تو را دوا داده، اگر تو دوا مثال روزی 4-5 دنه مخوری، اگر تو دنیایشی یک دنه می ویتامین سی بخوری، باور کنو ای کمک میکنه، ای جمع میکنه، ای همه دوایا را میگره جمع میکنه، او را تیکه تیکه کرده در بدن تو پخش میکنه. ای کار ویتامین سی امی هسته، ویتامین سی فوق العاده قوی هسته. چرا که ال ببینین هر کس که ویتامین دی میخوره، ویتامین دی را اگر تنها خوردین هیچ وقت کمک نمیکنه، چرا که ویتامین دی که هست داخل از زیده آفتاب است که مو آفتاب نمیخوری ولی ویتامین دی مخوری. ولی دنیایشی اگر مو ویتامین سی نخری، ویتامین دی گولی کمک نمیکنه. عزیزای دل ما، کد ویتامین دی ویتامین سی باید بخورین. و این شرکت که من گفته بودم ویت ورلدز فوق العاده خوب است و که هست. و خیلی ها گفته بود که ای کد از جلاتین جور شده، که نه بابا، ای جلاتین ای از مخصوص، اگر شما برین بخانین ام در انگلیسی نوشته، هر زبان که میخن میتونین شما زو کنین در ترجمانی برین او رو بزنین بخانین که ای چی داره. و که هست اینی گلی شینی تر است
و ایره تایدن دان خو مثل نان وری خوردنی است قرد کدنی است ایره کلمی موتر که من نشان دادم میره موتر خوردنی است و دویم که هست عزیزای دلمه ای که هست کد ای که هست خالص مخصوص که سبزیجات جوشت داخل از پوست لیمبو از مخصوص پوست لیمبو مخصوص از زرچوبه مخصوص مرچ سیاه مرچ که هست مخصوص که هست زنجفیل از او چیزایی جور شده ایر خیلی خوب گولی است باور کنین اینقدر خوب است ما چی بگم پوست شما جلایش پیدا میکنه ویتامین سی برای پوستم خوب است برای کلن ویتامین سی کارشی ای هسته که انتا تو را جذب میکنه مثال کلن بدن تو را شلیای بدن تو عضلات بدن تو را قوی میکنه جذب میکنه همه چیز را بیلنسی زندگی تو بیلنسی بدن تو منتین و درست میمانه و ویتامین سی که هست انتی ایجینگ هم هست هر کس که میگه اگر مثال از رینکل از چونو چروک جلوگیری کی میکنه ویتامین سی هی میکنه عزیزای دل من ویتامین سی فوق العاده خیلی خیلی خوب است برای بدن برای پوست برای موی برای چشم برای کلن بدن و برای مخصوص اما مشکلات زنانه دارن مثال درد پیریود پی سی او دارن تیرور دارن ای برای امونا هم خوب است که امونا که تیرور داره و پی سی او داره یا فیبر رحم دارن یا که خیلی مشکلات زنانه داره از این روزی یک دنه بخوره و موتر که گفتم ویتامین گولی را باید صبح بخورین شب نخورین ویتامین گولی ها هم مگر باید صبح بخورین شب نخورین صبح خیلی فایده داره امیدوار هستم دوستای گلمه خوش کرده باشین و ایر خوب دقیق توخ کنین وقتی ای ویت ورلز را که شما در گوگل زدین بالا مایه و بارش شما خاندم میتونین فوق العاده خوب است نتیجه هم گرفتم خیلی دوستای من دارم میخورم اینجا در سویدن هستم اونا هم گفتم مرازی هستی از این میخورن از 3-4 ماه ولی ایش 3 ماه خوردنی هستی نزیز دل من 3 ماه از دیگه زو باید ترک کنین هر گولی که ویتامینار خوردین تا 3 ماه خوردنی هستین 3 ماه بعد یک ماه دو ماه بدن خوره استراحت بدین و ویتامین نخرین بعد از او 3 ماه بعد دوباره شما شروع میتونین که چی نیاز دارین دوباره و ویتامین خورده میتونین تشکر دوستای گل من دوست دارم امیدوار هستم که ویدیوم خوش کده باشین لایک کدن فراموش نکنین ویدیوی من لایک کنین کومنتس کنین خوشکل کومنتس کنین و که هست یوتیوب من سبسکرایب کنین اوکی تشکر